العالمين والصلاة والسلام على سيدنا محمد الأمين نبي الأنبياء وخاتم المرسلين وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. خذ معي بيدك وسامعين لهم بإحسان إلى يوم الدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا. سبحان الله الرحيم. القصة التي كنت ساقص عليكم بسبب سؤال العقيدة ومن مات في قلبه ذرة من الإيمان، أنا نسيت السبب فتوقفت في أول القصة لأول دهشي فيها. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. The question that I was going to answer when the person asked about aqidah, it was very disturbing to me as I answered it that I forgot the reason. The story that I was going to share. أنا لما تكلمت نويد قلت له ما هو المسألة. المسألة اللي حمل الناس على هذا هو إغراء الناس على المعاصي بأن يقال لهم كلمة الشهادة تكفي. يعني and the reason why the justification that person was saying all these things to the story was about the person who was had been in all sorts of sins for many years, and now he feels like his he wants to try to make some positive change in his life. However, and he's crying at night and so on, and he's having obstacles in his repentance by saying that, you know, when I try to marry this girl, she's telling me that if we're not going to sleep together first, then we can't get married until we sleep together. I'm not going to marry somebody who I didn't sleep with first, so because I don't know, I don't want to take that chance. And the reason why he's complaining, and of course, this is the lifestyle that he lived, and this is the consequence that he is facing. And despite the lifestyle that he lived, I mean, it's natural for a man not to want to be with a person, a woman who's immodest or has this type of history. Even if the man is corrupt, even if the man is a shaytan, this is not something that is natural. لأنه يعرف أنه مستخدم لا مستخدم. هذا عادي، هذا طبيعي. حقيقة هو على عادي، هو مستخدم لا مستخدم. Because even in despite the corruption, there's a حرمة سواء، لا سواء، ذنب سواء. The sin is equal, the sin is the same. However, according to the way that the physical, you know, the way that the people they هو مستخدم، هو مستخدم. So there's a difference between one who is using and one who is being used. هذا فرق كبير، ويعني هي تعرف هذا أيضا. And she knows this as well. هو قال أنا لا أريد أن أتزوجك مستخدما. هو يعرف أنه فاسد. في الشاب قالوا لماذا لا تتزوج مرأة أفغانية؟ طيب اذهب إلى البدوي للأفغان الطبيعيين. So when the brother Naweed was telling the brother that go to why don't you go to Afghanistan? Why don't you marry somebody? تزوج مرأة نظيفة. And marry, if you want to marry somebody who is modest, who doesn't wasn't with several men before, then go marry somebody from Afghanistan. قال لا أريد بدوية. He said I don't want a Bedouin. He said Bedouin, literally Bedouin. هو يفضل هاي وسخة عن مرأة نظيفة. عقليات غريبة. ترجم. So he'd rather have a هاي الوسخ، هاي الوسخة. He's stuck between two things that he doesn't want. He doesn't want this woman who has this وسخة. Unclean history. وسخة. عبر بكلامنا، لا تقول هذا، قول وسخة. Or filthy history. بدل ما هي مرأة طيبة جاءت من أفغان. Versus this this clean woman who came from Afghanistan. قال هاي بدوية. He said, "Oh, that's a Bedouin." نويد قال له يا أخي أنت رجل وغضب عليه. So he was told, you're نعم. غضب عليه. He got upset with him. Like, what are you saying? قال لماذا أنت تغضب؟ أنت سيء، أنت شديد يعني. He said, "How can you be so harsh? You're being very harsh with me. This is not the deen." قال هذا تعرف إنه عرف، هذا عرف عندنا، هذا عادي. قال هذا عرف. He said, "You know that this is our culture." لماذا أنت تغضب إلى هاي الدرجة؟ You can't. How can you get this mad? You can't be harsh. صار هو المذنب. هذا البليد صار كان هو عكس يعني كان صار كان هو مسكين ما يعلم إنه في حالة سيئة حتى صار من يحميه
كانه يظلمه. So the person in front of him, Naweed, who was looking out for his interest, instead of seeing that he's speaking the truth to me and telling me what I need to hear, he started to feel like he's a victim and started to say, no, why are you being so harsh with me? كانك تظلمني. As if he said, he said, this is not the deen, this is not the way of the Prophet صلى الله عليه وسلم. طريقة النبي صلى الله عليه وسلم يحض الناس على الزنا. The way of the Prophet صلى الله عليه وسلم is to tell people to go towards zina. هو طريقة يقتل الإنسان لو كان مثلا لو كان محصنا يقتل ولو كان غير محصن يجلد هذا هو العادي. The way of the Prophet صلى الله عليه وسلم is the one who هذا هو الشريعة. Who admitted zina and was insisting upon it, then if he was married, then he would be executed, and if he was هذا هو نص الشريعة صحيح البخاري ومسلم خلاص. And if he was not, then he would be flogged 100 times. ونص القرآن فجلدوه يعني 100 جلدة خلاص. That flogging is mentioned in the Quran. فجلدوا كل واحد منهما 100 جلدة ولا تأخذكم بهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. أخي قلت المقصد هو أنه كان يقال له على الدين أنه نعم هذا هو نعم هو المقصد ولكن المقصد أن أمشي تابع سيأتي المقصد. So by clearly in the Sharia established the punishments for zina. فجلدوا كل واحد منهما 100 جلدة. That's the response of the Prophet صلى الله عليه وسلم is a little bit harsher. من القرآن من رب العزة والجلال. And this is from Allah subhanahu wa ta'ala. This is the تجلدوا كل واحد منهما 100 جلدة. Flog each one of them 100 times. ولا تأخذكم فيهما رأفة في دين الله إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. I do not have any رأفة أي لطف. Any leniency, any easygoingness. Don't take it easy. إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. If you truly believe in Allah, إن كنتم تؤمنون بالله واليوم الآخر. If you truly believe in هذا Allah, قول الله سبحانه وجل جلاله. This is what Allah سبحانه وتعالى says. وليشهد عذابهما طائفة من المؤمنين. Allah says and يحضر عذابهما and طائفة let a group of the believers witness حتى their, يشاهدوا هذا التعذيب. Let them witness this punishment. جمع كبير من المسلمين. Let a large group of the believers witness this punishment so they see the reality of this evil. حتى تطهر الأرض من الفساد. So that in the end you have a society that shuns and is pure of this evil. هذا أحسن ما أنتم فيه. Is that better or what you're? ومن أحسن من الله حديثا. And who is ومن أصدق من الله حديثا. And who is more true than Allah in speech? هذا كلام الله سبحانه وجل. This is what Allah سبحانه وتعالى says. هذا وكان قال أنت قاسي. قال أنت قاسي يعني. He said you're being harsh. هذه ليست طريقة النبي صلى الله عليه وسلم. Just by simply words. ثم قال له بعد ذلك يعني أنا سمعت المحاضرين يقول كل من قال يقول لا إله إلا الله محمد رسول الله سيدخل الجنة هذا هو السبب. And then his response in the end he boiled it down to that well I heard the speaker say that if whoever says لا إله إلا الله محمد رسول الله will enter paradise. فلان وفلان وفلان. This person and this person and this person. هاي ليست طريقة النبي صلى الله عليه وسلم. So this is not the way of the Prophet صلى الله عليه وسلم to chastise me in this way. هذا هو السبب هذا هو السبب معناه كل هذا من يستحل الزنا هل هو مسلم أيضا. The one who behaves as if zina is halal is this person. هذا كبر ما في خلاف بين العلماء. من هو صار يفتخر به والناس ما بقي يستحلوا وصاروا يفتخرون به. أنا نرى الشباب هنا من المسلمين من أفغان من العرب من الغرب يمشوا معه خمسة ست نساء يفتخر بهم أمام الجميع. That I know, subhanAllah, that people from Arabs and Afghans and so on, that they, in the Bay Area, that they commit zina with different Muslim girls, and they take pride in this in front of everyone. خلفهم خمسة ستة واحد رجل واحد. One man. يمشينا خلفه. يقول هؤلاء صديقاتي فلان هو أنت تعرف. Oh, those are my girlfriends. You know them. 1, 2, 3, 4, 5, 6. قال له المحاضر قالوا من قال لا إله إلا الله محمد رسول الله دخل الجنة. He said, well, the speakers say that whoever says لا إله إلا الله will enter Jannah. هذا صحيح أم لا؟ Is this true or not? أتعلمون هذا كلا؟ Do you all know this? Do you all hear this? Yes. كلكم تعلمون هذا؟ أنت مغربي هذا أفغاني هذا باكستاني هذا كامفرسي سواني هذا كلكم تعلم هؤلاء أفريكان من ليبيريا أنت ليبي كلكم تعلمون هذا كلكم all of you know this everybody from أنت هو الأول تعلم هذا you first one and you're the first one who knows that يرجع النقطة الأساسية
ما هي النتيجة؟ الناس جننت، جن الناس المسلمون وقعوا ضحايا. قالوا قل لا، من قال لا إله إلا الله دخل الجنة، خلاص من قال لا إله إلا الله دخل الجنة، افعل ما تشاء. As in, of course, not denying the hadith, but the meaning that people take it is that do whatever you want, you just walk out on the earth like a Christian thinking you're going to go to heaven. That's it. Don't worry about the practice. Whoever says, La ilaha illallah will enter Jannah. Go commit zina as much as you want and then go to the masjid and pray. Commit zina and then pray without any purification. Enter into the masjid, it's still in the state of impurity, major impurity from zina. Is this what is the case or not? نعم. Is this reality or is this a lie? This is American da'wah. هذا صحيح أم لا؟ يا أنا أنت إمام يا أيها الإمام هذا صحيح أم كذب؟ هذا صحيح. Is right or no? Yes, it's right, unfortunately. من مات وفي قلبه لا إله إلا الله لم يستحل شيئا. من قال لا إله إلا الله محمد رسول الله ثابت على عقيدة الإسلام ما عنده شك منها ولو عصى الله تعالى لكن لا يستحل شيئا. دعني من استحلال المعاصي. Forget about pretending. So whoever dies upon لا إله إلا الله not making محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا تكفيه لا إله إلا الله فقط لا إله إلا الله لا تكفيه أصلا is not enough for him. لا إله إلا الله محمد رسول الله لا يشك في تحريم أي حرام ضروري not even doubting the haram that anything that is absolutely haram is haram. زنا شرب الخمر اللواط إلى غير ذلك زنا drinking alcohol homosexuality all of that لا يشك في تحريمه أصلا they cannot doubt that it is forbidden at all ولا يستحله And does not make it permissible. فهذا كفر صريح. أما إذا جعله التولات فقال هذا مقبول في الدين هذا فوق الخيال. هذا فوق الخيال. And if he, what about doing it and bragging about it and saying that I'm going to Jannah? مقبول هذا مقبول. أنا سمعت ناس محاضرون ولو سميتهم لكم الآن تتبعون بعضهم. قالوا أنا سمعتهم بإذن. قال الإسلام عنده مكان لكل شيء. الإسلام هذا هو مفورة في الدين. That I've heard speakers myself. If I say their name, everybody would know their name. When they're talking about LGBT, they're saying, you know, we need an Islam that is big enough to have room for everyone. معنى الإسلام دين مفتوح لكل شيء ما في حد ومن يتعدى حدود الله ما في شيء. That means Islam has no boundaries. ومن يتعدى حدود الله نسخت. The boundaries that Allah سبحانه وتعالى put, whoever transgresses Allah's الله boundary. الله ومن يتعدى حدود الله. All the boundaries Allah سبحانه وتعالى says. تلك حدود الله فلا تقربوها. ما قال لا تتعدوها فلا تقربوها. Those boundaries that Allah سبحانه وتعالى says, these are the boundaries of Allah, so do not transgress them. Do not فلا تقربوها. Don't even come close to them. Allah سبحانه وتعالى says. تلك حدود الله فلا تقربوها. Allah says these are the boundaries of Allah. Those are the boundaries of Allah, so do not come close to them. أما تستحلوها هذا شيء. As far as saying no boundaries, let's increase the room. هذا أنتم بقيتم مسلمين. And that makes the deen better. How can somebody say that and remain a Muslim? كل أمتي معافى إلا المجاهرون. All of my ummah. حديث البخاري. Is spared except for those who. Publicly, who publicize their sins. ناس يجاهرون بهاي الأمور الوسخة يعني هذا كلام قبيح جدا. Right, the Prophet صلى الله عليه وسلم said, "All of my ummah is spared." Hadith Bukhari. All of my ummah is spared, except for those who publicize their sins. People publicizing, posting, talking about, openly bragging about their filthy and horrible sins. ما عندهم حياة حتى هذا قبيح جدا هذا. يا أنت لم تستحي فاصنع ما شئت. As the Prophet ﷺ said, that if you have no shame, then you might as well do whatever you're going to do. What's the difference between you and an animal at that point if you have no shame?
نعم. والدين واحد هو الإسلام دين عظيم وسط سلام. And the deen is one, it is Islam. الدين واحد. The deen is one. إسلام. It is Islam. ما جاء به رسول الله صلى الله عليه وآله وسلم لا يقبل معه غيره أصلا. That which the Prophet صلى الله عليه وسلم came with, no other deen is acceptable after the Prophet صلى الله عليه وسلم was said. ما فيه واحد مقبول له ديان الآن من آدم إلى عيسى مقبول له ديان. There is no one right now who has any acceptable من آدم إلى alternative عيسى. From Adam عليه السلام to عيسى عليه السلام except the people of لا إله إلا الله محمد رسول الله. ما فيه واحد يقبل له أي شيء ولو كان موسى حيا كما قال النبي صلى الله عليه وسلم ما وسعه إلا اتباعي. ما يمكن إلا أن يقول لا إله إلا الله محمد رسول الله فإذا لم يقولها خلاص أخذ علينا. The Prophet صلى الله عليه وسلم was the Prophet صلى الله عليه وسلم if Musa عليه السلام was alive, the Prophet صلى الله عليه وسلم said there would be nothing for him except to follow me. That he would have had to follow. ما وسعه إلا اتباعي. لا إله إلا الله محمد رسول الله. The Sharia of the Prophet صلى الله عليه وسلم. ما يقبل منه إلا أن يقول آمنت بالله رب الإسلام دين محمد صلى الله عليه وسلم. That there would be nothing for him to do. Nothing would be acceptable for him in the sight of Allah سبحانه وتعالى except to follow exactly the deen of Islam. رضيت بالله ربا. That he would have to say I am pleased with Allah as my Lord, with Islam as my deen, and with Muhammad صلى الله عليه وسلم as my prophet and messenger. تنحيت من كل الرسالة وأنا الآن صحابي. That I have now, you know, I'm no longer a messenger, now I'm a companion. And he wished for this. And it's mentioned in the Quran that every single prophet and messenger came, they had to make that agreement that if the Prophet ﷺ, if they would see him, then they would, they have no longer any message that they must believe in him and follow him. That they're all the sharia's, any message that anybody was sent with, that their sharia is abrogated and now his messenger, they must follow him. اتركوا عنكم التوراة والإنجيل وصحف إبراهيم والزبور وخلاص. Put to the side the Sharia found in the Torah, the Injil, the Zabur, anything. يا موسى هذا الكتاب هو كتابك. يا آدم هذا الكتاب. يا إبراهيم هذا الكتاب خلاص انتهى. Oh Musa, this is your book. Oh Ibrahim, this is your book. مضي الأمر خلاص انتهى. The matter is finished. ولذلك عيسى عليه السلام الآن يعبد على شريعة رسول الله صلى الله عليه وسلم. الآن في السماء. الثالثة الآن يعبد على شريعة رسول الله الآن الآن. And as such, عيسى عليه السلام حي الآن صحابي يعبد على شريعة رسول الله. Is at الآن. This moment alive and a companion. He's a companion of the Prophet صلى الله عليه وسلم, and he is worshiping Allah based on the Sharia of the Prophet صلى الله عليه وسلم. يعبد الله تعالى بشريعة رسول الله صلى الله عليه وسلم الآن. At this very second, عيسى عليه السلام الآن. Is a الآن هذه الثانوية. This second, عيسى عليه السلام is a follower and a believer in the Prophet Muhammad صلى الله عليه وسلم. ما عنده أي إنجيل الآن مقبول عنده أصلاً مسوح. The إنجيل that he was given. لا يمكن أن يقرأ في صلاته الآن غير الفاتحة Is abrogated in his prayer right now. عيسى عليه السلام cannot recite anything but the Quran that was sent to the Prophet Muhammad صلى الله عليه وسلم. مطلقاً الإنجيل انتهى. The Injil is its time is past. يقول الإمام السبكي ولا غصب ذلك يقول من باتفاق جميع الخلق أفضل من خير الصحابي أبي بكر ومن عمر. Imam Subki poses a riddle for the scholars. He said, "Who is an agreed upon?" من باتفاق جميع الخلق صحابي. By the agreement of all is the greatest companion better than Abu Bakr and Umar. قالوا هذا ما نتذكره هذا شيء عجيب. They said, what are you talking about? A better companion than Abu Bakr and Umar. قالوا هناك صحابي أنتم مسكين تحتاجوا أن تدرسوه. يا أيها العلماء. They said, oh scholars, you have to study. عيسى. عيسى عليه السلام. هل هو حي الآن؟ Isn't he alive right now? His worldly life. لا تعلم ثبت في الصحيح أنه قابل النبي صلى الله عليه وسلم في الكعبة. He never died and he met the Prophet صلى الله عليه وسلم while he was alive at the Kaaba. هل مقبول دين غير الكعبة ولا الكعبة عند بيت الله الحرام. الكعبة بيت الله الحرام. قابله في البيت الحرام. من هم الكعبة؟ قابله عند الكعبة.
ليس فقط في بيت المقدس. لا لا عبرها من الكعبة. Not just in Jerusalem. حياة عادي. Met him in the Kaaba normally. وقابله في بيت المقدس ما زال حي وقابله في السماء الثالثة. And of course he met him in Jerusalem and he met him in the third heaven as was narrated. لأنه صحابي. So he's a companion of the Prophet صلى الله عليه وسلم. عيسى مقامه مقام ربوة لكنه صحابي. So عيسى عليه السلام his status remains to be the status of the five greatest messengers. لماذا نفضل على أبي بكر وعمر؟ But his status remains to be of the five greatest messengers of the greatest creations of Allah subhanahu wa ta'ala. However, as far as his role, he's honored to be a companion and a servant of the Prophet sallallahu alaihi wasallam. And of course, when he returns, he'll be a scholar in Islam, judging according to the Sharia of the Prophet sallallahu alaihi wasallam. معناها واحد خذلكم وقالكم هذه الأشياء الجديدة خذوا حذركم ولكن أعلمكم ما ستقبلون هذه المشكلة هذه مشكلتي معكم إذا جاءكم الدين كله وصب عليكم القرآن والحديث سترجعون شاكي هذه مشكلة. So if you are unfortunately صبت عليكم أمطار العذاب في العباقع ستبقون شاكي. How many proofs are poured upon you then you will still remain in doubt. دين عظيم وسط وسلام ما يحتاج دين هذا هو الدين الإسلام ما في دين غير الإسلام ما في دين غير الإسلام وما في نبي الآن يمسك بشريعة مطلقا ولا تقبل شريعته مطلقا لا. لا. So there's no deen other than the deen of Islam. The deen is one, it is Islam, a great deen, and it is a balanced path and of peace. ما في نبي الآن مقبول له كلمة واحدة إن لم تأتي تحت شريعة رسول الله. There is not even if somebody is a prophet, they cannot say one word now against the Sharia of the Prophet Muhammad صلى الله عليه وسلم. لا تقبل منه أصلا. It will not be accepted from him at all. وحاشاه من أن يفعل ذلك. And far be it from them to ever do that. إذن هذا هو سبب أني دائما نتعرض هاي الأمور اللي فوق عقول العوام لأنهم هما فيها في وسطها هاي مشكلة كبيرة جدا. هذه المشكلة اللي لابد أن ندخل في هاي الأمور لأن الناس فوتنت. So then this is why we have to constantly talk about these matters because people are and there's a great trial that is occurring. فتونة تكفر الليل والنهار ولا تعلموا بما تكفر. You see all those matters that we discuss, they're mentioned explicitly as required beliefs of Ahlus Sunnah wal Jama'ah. And these are contrary to what people are believing in modern times. So now you understand this is why we have to keep on constantly. This is the starting point of our deen. So we have to, people are leaving Islam without knowing. So this unknowingly, not even selling out, people are ready to just accept anything contrary to the deen because they have no connection with the deen. People don't even need to sell out their deen. They don't even need to receive anything. They're ready to just sell out their deen because they don't have it in the first place. قبل السنتين راجل مشهور هنا لو قلت لكم هناك هنا من هذه الحلقة من يشاهد حضور أنا كنت جالس مع أحد طالباتي ودرست معي 15 سنة من شدتي تحكم هذه المشاكل الآن في الناس حتى لا تفهم الواقع. رجل قرر في بريطانيا مشهور من بلاد الشام قرر حلقة تداعت لها الأمة الإسلامية في بريطانيا هذه ماذا لختم البخاري والإجازة لي. Subhanallah, because of the level of the deception that people are in. Subhanallah, I saw a lady that's been studying with me for about 15 years, and she was mentioning this that there was a class that was going on, a rihla to the UK for everybody was coming from all over for it to recite, and it's just for just laymen, it's not for scholars. And more than 90% of them are non-Arabs. The Arabs are truly non-Arabs, but these were really actual, like people who don't know the difference between yes and no in Arabic. What are they going to do? A khatm of Bukhari. In Arabic. وجاءت الناس وأخذت التذاكر من شتى البلاد.
And people, they bought their tickets to go to this event from all over the world. وأجرت الفنادق والمحطات والدنيا يعني قامة القيامة. And people are renting their hotel. أنت رأيت هذا بعينك كل الناس رأوا. People are getting their booking their hotels and so on and flights, for as if now it's gathering like the day of judgment. طيب وعطيت الإجازة. And they recited it, and they gave the ijazah of Bukhari to everybody who attended and heard it, not understanding a single word. طيب جاءتني هاي الطالبة قلت لها قالت لي ما شاء الله فلان يعني أعطى دروس على البخاري وأبدع فيها. And she said, "Oh, so and so gave classes about all of Bukhari, and it was phenomenal. أبدع فيها. He did a phenomenal job." قلت ما هو معنى أبدع فيها. He said, what does he mean? أبدع لمن هو ما قال شيء مبدوع كذلك لأن يسمعونه وما يفهمونه شيء. That he was, it was phenomenal to whom? The people who were there, they cannot even understand Arabic. طيب هذا اسمعوا أبدع قلت له شو أولا هذا كان فيه غش أولا لأنه قال للناس عليكم أن تجتمعوا وتعتقدوا في الشيعة والخوارج والمسلمين عليهم أن يجتمعوا وقد روى البخاري للخوارج وللشيعة ولكلا. قلت له هذا كذب أولا. أعوذ. نعم هو أمره في دروسي. Wow. So this guy, what is his message? He said that that the Muslims have to unite the Shias and the Sunnis and the Khawarij. لماذا؟ and he's رواه للشيع الفلاني ورواه للفلان وفلان. The take home lesson is that look, Bukhari, he narrated to the Khawarij and to the Shias. ألا يكفيكم هذا في اجتماع المسلمين؟ قال هذا. هذا نحتاج نجتمع. That isn't this enough proof that the Muslims need to come together? Need to come together despite our differences. أنا لما قلت أنا غضبت. أنا نعرف ما يل ما أنا أنا ما هي الخطة. أنا when I heard this, I was very upset. I knew exactly what their plot is. قلت لهم ألا تعلمون؟ أنا قلت لها مباشرة أنت غبية. I told her immediately, you're a fool. ألا تعلمين أن العلماء قالوا من أخرج له الشيخان فقد تجاوز العقب ما يمكن أن يتهم ببدعة أصلا. Did you not hear that the scholars mentioned قالوا هذا دليل أنه ليس بشيعي أصلا ولا بخاري. That if there is an individual who both Bukhari and Muslim they took hadith from him, then this person it's impossible. فقد تجاوز العقبة لا يمكن واحد أن يتهمه ببدعة. This person is so upright that it is impossible for anyone to accuse them of bid'ah. That they must be an upright person. اسمعوا الخيانة. Listen to this deception and betrayal of the Muslims. يقولهم الإسلام have room for everything. البخاري روى للشيعة وجوا الزيس لا دبي لا ريلاكس. الإسلام has room for everything. يا شباب أهم شيء الهدوء. He was using the name of Bukhari to say whatever he wants to the people who don't know any better. That look, Islam is this and Bukhari this and the Shia is this. And whatever nonsense he wants to say, and look, Islam is just all about getting together. The aqidah is not important. Having the proper belief is not important. You know, the important is gathering together. هذا معنى تحقيق لهدف النبي صلى لقول النبي صلى الله عليه وسلم غثاء كغثاء السيل. That means he's really trying so hard, bringing people all over to turn them into that which the Prophet صلى الله عليه وسلم warned about, which is people who stand for nothing, unsubstantial like the foam of the sea, they'll fall for anything. ممكن يعطيك نويد الرابط. أنت تعرف الرابط؟ يقول الرابط. The link. Link before. Nawid can give you the link. Last to you. You remember that? خلاص. Everybody can see it. Everybody can see it. The link is there. اسمع هذه هي هذه. هذا هو المشكلة المسلمين في هذه الحالة. The problem is, look at the state. That this is these people are leading the Muslims to this state. خلاص. You have to watch. يعني ما شاء الله يا رايدي. Everybody can watch that. Easy. ما شاء الله. جيد. جزاكم الله خيرا. عن الإسلام. هذا هو الإسلام. هذا هو الإسلام. ما شاء الله. This is Islam apparently. شيخ قلت ستقرأ ال. نعم. أبدأ في البداية. تمت بحمد ربنا الجوادي مصليا على النبي الهادي أبياتها 90 بالتمام ربي فعن بالأصل والنعم اللهم صل على محمد. He said that it concluded. This is the conclusion of this text of this poem by and all praises due to Allah subhanahu wa taala by thanking.
thanks to Allah, this is the conclusion. While we send salawat upon the guiding Prophet sallallahu alaihi wasallam, there are 90 lines in total to this poem. O our Allah. Allah, benefit us with the original text and with the poem. So inshallah we'll recite from the beginning. نطلب منكم كلا هذا يصير ترجمة لكن أطلب منكم من فضلكم يا إخواني وأخواتي وظفوا ساعة يوميا وظفوا ساعة يوميا من أعماركم وظفوا ساعة يوميا من أعماركم. I now this is a message to everybody who's listening, everybody who's here. وظفوا ساعة يوميا من أعماركم. This is your job right now. Spend now, find an hour every day and dedicate that hour every day to memorizing this entire poem. Inshallah, the translation will come to you. Every day, 1 hour. And how many times did I previously tell you, memorize? وكم قلت لكم ماضيا اني درست الناس لخمسة عشر سنة وعشر سنين فما زالوا يرجعون الى المذكرة. And take the heed, take the lesson from people who have not followed my advice. You know, I'm teaching you, I'm telling you, look, go and do this. You need to memorize. There's people who have been teaching for 15 years and they still ask about the basics because they never memorized. بداية نوتبو كل واحد يرجع أنا أتذكر المذكرة أنا أتذكر المذكرة. They did take you know very good notes and everything, but they need to go back to their notes. They don't even remember what's in their notes. Note moat. Note is moat. Moat is death. Is the death of knowledge. Note الموت. Is the death of knowledge. النوتي الموت. موت العلم. That notes are the death of knowledge. يا أخي أنت ستبقى في حياتك كلها ترجع للمذكرة لضروريات الدين كل الحياة لا ترجع للسيارة ولا ترجع للسوق ولا ترجع للعنوان ولا ترجع في أي شيء غير ضروريات دينك. The only thing that you refer to your notes for, it's not for anything that you do that's necessary. It's only for the ما في واحد يرجع only for the your... لماذا لا ترجع للسيارة؟ People who are driving, they don't refer to their notes. They train themselves, they practice until they're doing it 100% right. They can do it while they're sleeping. They have that much experience. Why do you treat your prayer and your purification in this way? This is a calamity on the Muslims. هذا الناس المتدين هذا وحاله This is the case of the people who are studying and who are الصالحون. Practicing هؤلاء and righteous الصالحون. And religious الصالحون هؤلاء الصالحون أما الآخرون هذا شيء آخر As for everyone else, that's something else, subhanAllah هذا وحال الصالح صحيح This is the state of the righteous, isn't it? صحيح نعم للأسف أعوذ بالله من هؤلاء الصالح أفضل مني نعم أهيت الصالح I don't like these so-called righteous people. ليس صالح. هو فاسدون. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد الأمين خاتم النبيين ونبيهم وإمام المرسلين وعلى آله وصحبه والتابعين بإحسان إلى الدين. قال الناظم رحمه الله تعالى الحمد لله اللطيف الأكرم وصليا على الرسول المكرم وبعد هذا النوم متن حاوي عقيدة العلامة الطحاوي والله أرجو المن بالتمام والنفع بالأصل وبالنظام والله أرجو المن بالتمام والنفع بالأصل وبالنظام وانوي هديت صالح النوايا في طلب العلم تنى العطايا فلتنوي رفع الجهل عنك والورى وحفظه واعمل به لتغفر فذي نوايا أربع لا تنسها وتابعا تردادها ودرسها والله أول بلا بداية وآخر جل بلا نهاية حشاه عز البيد والفناء ولا يكون غير ما يشاء ولا شريك للإله لا ولا إله غيره تعالى ذو العلا وربنا سبحانه القدير القادر السميع والبصير لا تدركن كنهه الأفهام كلا ولا يشبهه الأنام
حي وقيوم وخالق بلا حاج ورازق ولا لم يثقل بدون شق يبعث الأموات كذا بلا مخافة أمات صفاته ليس لها ابتداء سبحانه وما لها انتهاء وكل ما يشاءه يسير عليه والكل له فقير قرآننا كلامه قد انزل على النبي أحمد مفصلا ومن يقل من مقال البشر يكفر ومستقره في سقري يرى التقي الله بالجنات بالعين وهي أعظم الهبات وكل ما قد جاء في الوحيين نثبته بلا مراء ومين من غير تعطيل ولا تحريف ودون تمثيل ولا تكييف لا يسلم سوى الذي قد سلم لله والرسول فلتسلم لا تثبتن قدم الإسلام إلا بالإذعان والاستسلام نرد للمحكم كل ما اشتبه سبحان من عز وجل عن شبه وأرسل الله لكل الخلق أحمد بالهدى ودين الحق الخاتم المختار وهو المقتدى من بعده ادعى نبوة عدا أسرى به إلى هنا مسلما للمسجد الأقصى ومنه للسماء إلى النبي قد نماه الحفظة وكان بشخصه في اليقظة وأخذ ميثاق من ابن آدم حق وحوض والشفاعة علما عدد أهل النار والجنان يعلمه ذو الفضل والإحسان كل لما بري له ميسر يعمل بالختام حق ينكر من كتب الهدى عليه يسعدي أو قدر الشقى عليه يفسدي واللوح والقلم حق مجلى ربي هدى فضلا أضل عدلا أقداره سر وليس يقدر شيء على تغيير ما يقدر والعلم نوعان فهو موجود يجب علم به والثاني مفقود حجب يكفر من قد أنكر الموجود أو قال إني أعلم المفقود والعرش والكرسي ثابتان لذي الغنى عن سائر الأكوان والله قد أحاط بالخلق ولا يحيط خلقه به عز جل خلق جعل ولا والله قد أحاط بالخلق ولا يحيط خلقه به عز على خليل رب العرش الناس خليل رب الناس إبراهيم وعبده موسى هو الكليم أهل الإسلام أهل الصلاة مسلم ما دام معترفا مصدقا دواما أهل الصلاة مسلم ما دام معترفا مصدقا دواما بما به قد جاء خير مرسلي ولا نخوض أو نماري في العلي ولا نكفر فاعل المعاصي ولا تكفر فاعل المعاصي لكن أحسن ولا نكفر فاعل المعاصي ولا نقول لا تضر العاصي وقول أهل الحق في من يعصي رب الورى إيمانه ينقصي ولا نخلي صاحب الكبائر بل في مشيئة الإله صائر أما إذا استحل ذنبا يكفري أو جاء بأي ناقص لا تمتري نرجو لمحسن نخاف للمسيء بين الرجاء والخوف سر لا تيأسي إيماننا القول والاعتقاد لديه والتحقيق والسداد إضافة الأعمال بالطاعات زيد كما ينقص بالزلات وأهله قد استووا في أصله لديه والتحقيق ضد قوله فإنهم تفاضلوا في الأصل وستة أركان بالنقل إيماننا بالله رسل قدري كتب ملائك وبعث البشر ما صح عن خير العبيد حق جميعه بلا امتراء الصدق والمؤمنون أولياء الأحد أكرمهم أطوعهم للصمد نرى الصلاة خلف أهل القبلة ولو من الفجار بالأدلة لا نشهد لهم بحسن أو سقر أو شرك أو نفاق أو كفر مقر لا نرفع السيف عليهم إلا بحقه كردة تجلى لا نخرجا على ولاة الأمر حتى ولو قد وصفوا بالجور لا ندعوا عليهم لهم سلي نطيعهم في كل معروف قولي والحج ماض والجهاد جاري معهم ولو كانوا من الفجار نجتنب الخلاف والإضاعة ونتبع السنة والجماعة نجتنب الخلاف والإضاعة ونتبع السنة والجماعة نحب ذا العدل وذا الأمانة نبغض أهل الجور والخيانة نقول دوما في الذي لا نعلم الله ربنا العليم أعلم وشوز المسح على الخفاف عليه أجمع بلا خلاف
وآمنا بالكاتبين العملاء وآمنا بالكاتبين العملاء وملك الموت يتلقى العملاء وبالذي يكون في القبور والبعث والجزاء ونفخ الصور والكتب والصراط والحساب والعرض والثواب والعقاب وغيرها كالنار والجنان موجودتان ليس تفنيان وقدر الخيرات والشرور وقدر الخيرات والشرور الخالق المدبر الأمور أفعالنا خلق لرب الناس والكسب للعبد بلا التباس ولم يكلف الوراء إلا بما في وسعهم أن يفعلوه فاعلما وباستطاعة الوراء أن يفعلوا أكثر مما كلفوه فاعقلوا فذاك في الذكر الحكيم قررا والشيخ ضد ذلكم قد قررا وليس للعبيد حول أو قوى إلا برب الطول مالك القوى وغلبت مشيئة الكبير كل المشيئات بلا نكير قضاؤه يغلب كل الحيل لا يسألن أحد عن عملي والله ربنا يجيب السائل ويهب الخير ويدفع البلاء والله ربنا يجيب السائل ويهب الخير ويدفع البلاء يغضب يرضى ربنا ولا غنى لأحد عن الجلال والغنى نحب أصحاب النبي صلى الله عليه وسلم نحب أصحاب النبي صلى الله عليه وسلم نحب أصحاب النبي صلى الله عليه وسلم نحب أصحاب النبي المرتضى عليهم من ربنا أزكى الرضا فضلهم جلى بدا بلا خفا وقرهم بلا غلو أوجبا فحبهم وقرهم بلا غلو أوجبا فحبهم فرض بالاتفاق وبغضهم من أعظم النفاق أعوذ بالله بعد النبي نثبت الخلافة لشيخهم نجلي أبي قحافة وبعده الفاروق فالحيي عثمان ثم بعده علي من شهد النبي بالجنات له فاشهد له كالعشرة المفضلة أو المفصلة لكن من شهد النبي بالجنات لهم فاشهد بالجنات له فاشهد له كالعشرة المفصلة من أحسن القول بآل أحمد والصحب فهو ذو وفاء واهتداء هذا وأفضل الأنام الأنبياء وواحد يفوق كل الأولياء حق كرامة الولي الثابتة أشراط ساعة هديت ثابتة ولا تصدق الذي قد ادعى ما خلف الدليل بل فلتردعى نرى الجماعة من هي الصواب والفرقة الفساد والعذاب والدين واحد هو الإسلام دين عظيم وسط سلام تمت بحمد ربنا الجوادي مصليا على النبي الهادي أبياتها تسعون بالتمام رب انفعن بالأصل والنظام اللهم صل وسلم وبارك على سيدنا محمد ربي بجاه من هنا ذكرته فحققن كل ما رجوته ربي بحق من هنا ذكرته فحققن كل ما رجوته وحققن مطلب الآباء والزوج والإخوة والأبناء وحققن مطلب الأحباب والزوج والإخوة والطلاب وحققن مطلب الشيوخ يا ربنا شيوخنا الرسوخ يا رب اجزهم عنا خيرا يا رب اجزهم عنا خيرا جزى الله عنا بالخيرات أئمة لنا نقلوا العلوم نقلا مسلسلا جزى الله عنا بالخيرات أئمة لنا نقلوا العلوم نقلا مسلسلا جزى الله عنا شيوخنا خيرا جزى الله عنا شيوخنا خيرا جزاهم الله عنا خيرا جزاهم الله عنا خيرا جزاهم الله عنا خيرا جزا الله عنا بالخيرات يا أئمة لنا نقلوا العلوم نقلا مسلسلا جزا الله عنا بالخيرات يا أئمة لنا نقلوا القرآن عذبا مسلسلا اللهم صل وسلم وبارك على سيدنا محمد اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا همّا إلا فرّجته ولا ضالّا إلا هديته
ولا جاهلا إلا علمته ولا زائغا إلا قومته ولا بعيدا إلا قربته ولا مريضا إلا شفيته ولا عزبا إلا زوجته ولا فقيرا إلا أغنيته ولا مظلوما إلا نصرته ولا مظلوما إلا نصرته ولا مظلوما إلا نصرته ولا حاجة من حوائج الدنيا والآخرة لك رضا ولنا فيها صلاح إلا قضيتها يا أرحم الراحمين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر اللهم أعداء الدين وانصر على القوم الظالمين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم يا عزيز أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر اللهم أعداء الدين وانصرنا على القوم الظالمين. اللهم اجعلنا من غرباء هذا الزمان. اللهم اجعلنا من غرباء هذا الزمان. اللهم اجعلنا من غرباء هذا الزمان. اللهم اجعلنا من الأقلين. اللهم اجعلنا من الأقلين. اللهم اجعلنا من الأقلين. اللهم اجعلنا من غرباء هذا الزمان. اللهم يا من وفقت أهل الخير للخير وأعنتهم عليه وفقنا للخير وأعنا عليه. يا من وفقت أهل الخير للخير وأعنتهم عليه وفقنا للخير وأعنا عليه. يا من وفقت أهل الخير للخير وأعنتهم عليه وفقنا للخير وأعنا عليه. يا من لا تراه العيون ولا تخالطه الظنون ولا يصفه الواصفون ولا تغيره الحوادث ولا يخشى الدوائر. يعلم مثاقيل الجبال ومكاين البحار وعدد قطر الأمطار وعدد ورق الأشجار وعدد ما أظلم عليه الليل وأشرق عليه النهار. لا تواري منه سماء سماء ولا أرض أرضا ولا بحر ما في قعره ولا جبل ما في وعره. اجعل خير أعمالنا أواخرة. اجعل خير أعمالنا أواخرة وخير أعمالنا خواتيمها وخير أيامنا أيام نلقاك بها يا أرحم الراحمين. اللهم على الإسلام والإيمان والإحسان الكمل توفنا وأنت عن أراضٍ عنا يا رب. اللهم على الإسلام والإحسان والإيمان الكمل توفنا وأنت راضٍ عنا يا رب. اللهم على الإسلام والإيمان والإحسان الكمل توفنا وأنت راضٍ عنا. اللهم ارزقنا حسن الختام. اللهم ارزقنا حسن الختام. اللهم ارزقنا حسن الختام. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا وقنا واكفنا شر ما قضيت إنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا عز من عاديت. تباركت ربنا وتعالي. تبارك ربنا وتعالي. اللهم صرف القلوب صرف قلوبنا على طاعتك. اللهم صرف القلوب صرف قلوبنا. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عدد خلقك ورضاء نفسك وزينة عرشك ومداد كلماتك. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون.